الجحي في قصة ذكرها الصحفي حسين الذكر، والله شدني، يلخص حال البصرة وناس البصرة. يقول على الكورنيش، اسمع، يقول على الكورنيش كان ولد، وقفنا يقول نبي نشرب شاي، وكان في ولد غلام صغير تأنق بزي الحداثة وكان أصيلا في زيه. يقول رحنا نشتري منه، يوم درى ان احنا مش عراقيين قال ما اخذ منكم شيء، ما اخذ منكم شيء. ليش؟ خليني اقول لك، بعد هذه الكرة الخطيرة للعراق، كرة خطيرة خطيرة، علي فايز ضرغام، تتكلم عن مسافة 25 25 26 26، ضرغام، الله! الولد ايش قال؟ قال مو عيب ان اخذ منكم اجرة شربة شاي، واضاف تشرفوني في بيتي ويسفرح بكم اهلي ويحتفي بكم اقاربي. يقول فسفرتنا ممدودة ممدودة كل على حين منذ الخليقة، وما حبتنا السماء، وستبقى معطاء أبدا برغم كل البلاء حتى القيامة. وما تعني كربلاء، وما تعني كربلاء، وما تعني كربلاء. هذا البصراوي، هذا هو العراقي. نعم، تبي كرم، يعني اللي جاي ما يبي يجي كاس الخليج يتابع المباراة، أنا أقول له تعال تعال، مو بس تشوف، لا، ناقصك كرم تعال اشرب كرم، ناقصك يعني سخاء تعال اشرب سخاء، ناقصك وفاء تعال اشرب وفاء. والله لا أجامل في ذلك. نعم نعم، هكذا هكذا هم أهل البصرة، اللي يشرب من شط العرب عروبة، واللي يتجذر من جذع النخلة ايش تبي منه؟ ايش تبي منه؟